ہاں دروت گلیں راج، ہر کجا شاد و گل بات ئے، کدی ہم وتی زند ءَ گم و سکی و سوری مہ گندات ئے۔ آ گلیں چاروکاں، انچوش کہ شما گندگ ئے مرچی ما اتکگیں جیونی ءَ، جیونی ءِ نام بندرا بزاں کہ پیسرا جیموڑی بیتا، گڑا آستے آستے جیونی ءَ مشہور بیتگ۔ و جیموڑی ہم یک کوہن و قدیمی شہرے و جیموڑی پاکستان ءِ گڈی شہرے۔ و جیونی ءِ بزاں کہ روچ برکتی تو گوشت کنے کہ روچ ایرشتی ءِ نیمگا ایران ءَ، ایران ءَ داں چہ کساس 45 یا کہ 30 منٹ راہے و جیونی ءِ زرباری نیمگا تو گوشت کنے کہ بحیرہ عرب ءَ۔ یعنی جیونی پاکستان ءِ گڈی شہر ءَ۔ مرچی ما اتکگیں جیونی ءَ، جیونی ءِ ہما ہرچ ہما جاگہاں، جیونی بازار مرچی ما شمارا پیش داریں۔ جیونی ءِ چارگ ءَ چہ پیسر اگاں شما مئے چینل ءِ تہا نوک ئے، گڑا درستاں چہ پیش مئے چینل ءَ سبسکرائب بکنے و ساتھ ساتھ بیل آئیکن ءَ بزاں کہ گھنٹی ءِ جنگ ءَ بے ہیال مہ بیت۔ شما منت وار۔ چاروکاں، اے دیما بھگوان چوک ایں۔ اے چوک انی نوک تیار کتگ ایں نا، پیسرا نہ بیتا۔ اے بھگوان چوک ایں۔ بھگوان چوک ایں، واجہ شما چارگ۔ چاروکاں، اے جیونی ءِ شہیدانی چوک گوشگ بی، اے جاگہ ءِ نام شہید یاسمین، شہید غلام محمد و شہید ازگل ءِ چوک گوشگ بی اے جاگہ۔ و ادا مرچی باندا اے جاگہ رش ایں، ہوٹل ہم بنتا، زبردستیں ہوٹلاں۔ و ادا مطلب مردم سک باز کئیت ایں ادا ہوٹلاں، ورگ مرگ ورنت ایں، نندنت ایں۔ مطلب ہوٹل سک باز رش و پشاں۔ و مرچی باندا جیونی ءَ ٹرانسپورٹ ہم سک باز ادا اتکگاں۔ ادا مطلب مسافر کوچ گوشنت کہ کراچی ءَ رواں کایاں، شنچو اوشتاتگاں۔ جیونی ءِ پارکنگ روڈ ءِ درمیان ءَ ایں۔ اے سائیڈ ءَ روڈ، آ سائیڈ ءَ روڈ، بزاں کہ اے سائیڈ ءَ کشکیں، آ سائیڈ ءَ کشکیں، و درمیان ءَ بیچ ءَ پارکنگ ایں۔ گاڑیانی اوشتانک جاہ، گوشت کنے بلوچی ءَ اوشتانک جاہ ایں۔ ادا گاڑی رو اوشتاتگاں اش، آ سائیڈ ءَ بھی موٹر سائیکل گوزگاں، اے سائیڈ ءَ بھی گاڑی گوزگاں۔ و اے سائیڈ ءَ دکاناں چو لائن ءَ، اے جیونی ءِ بازار ءِ دکاناں، مطلب سبزی مارکیٹ ایں و دگہ مطلب مارکیٹ ایں، سبزی منڈی ایں۔ و ادا مطلب ہرچ قسم ءِ دکان، ہرچ قسم ءِ چیز ترا رسی درو، بلے ایران ءِ چیز ادا گیشتر ترا رسی۔ پاکستان ءِ کم و ایران ءِ چیز زیادہ ترا ملی، دستیاب بی۔ جیونی ءِ بازار ءَ شمارا پیش دارگ ءَ یک پہ یکا ماشاءاللہ باز ڈولدار ایں۔ اے جیونی ءِ پشت ءِ بازار ایں۔ اے روڈ پشت ءَ چہ در کے پدا ہما سائیڈ ءَ آ روڈ ءَ گوں ہوار بی بھگوان چوک ءَ۔ آ گلیں چاروکاں، اے کشک برزا روت ایں جیونی ءِ سن سیٹ ءَ۔ اے کشک رو دومی گپ اش جیونی اسپتال و آ دگہ مطلب کوہ سر کشک ایں، داں چہ مطلب اے روڈ کوہ سرا سر کپیت ایں۔ ما نی روگا ایں کوہ سرا۔ او اسپتال کہ تو گوشت کنے یا کہ ہائی اسکول جیونی ءِ واپڈا درو ہمے کشک سرا کاینت۔ گلیں چاروکاں، انچو کہ دیما شما گندے کپانی ظاہر ایں، اے استے جیونی واپڈا ایں۔ جیونی واپڈا کہ ساری مئے بجلی ہمدا چہ سپلائی کنگ بیتا۔ او اے سائیڈ استیں، ایشی کا قبرستان ایں، جیونی ءِ قبرستان چہ جال سالے شمارا پیش داران کاں۔ یک میتگے، یک بازار جیونی ءِ، بلے جیونی ءِ بازارانی است مختلفیں نام استاں۔ و اے جاگہ ہما جاگہ ایں کہ ایشی بارے ءَ، اے جاگہ ءِ بارے ءَ، او ڈاکٹر فضل خالق ءَ یک شاعری بھی گوشتہ لبادی، لبادی بارے ءَ ڈاکٹر فضل خالق ءِ یک شاعری بھی استیں۔ اگر شما ڈاکٹر فضل خالق کتاب شما دیما کپی و شما بچارتی ہما کتاب توکا سے لبادی بارے ءَ یک شاعری او ڈاکٹر فضل خالق ءَ گوشتہ بیتا۔ اے جالا کہ اے میتگ ظاہر ایں، ایشی ءَ لبادی۔ و دیما مئے سرکاری اسپتالے ظاہر ایں، و مرچی آتوار ایں، بند ایں، چھٹی ایں۔ و اے جیونی است مئے اسپتال ایں کہ ظاہر بیگ سرکار ایں، سیول ایں، جیونی ایں، رورل ہیلتھ سینٹر جیونی۔ دیما بورڈ چکا لکھتا، رورل ہیلتھ سینٹر جیونی، او دیہی مرکز صحت جیونی۔ ادا استیں مئے و دومی چیزے استیں کہ اے مانی بازار ءَ کہ روگیں، دا بازار توکا چی، اے جیونی ءِ کوسر بازار ایں۔ سالی جیونی کوسر بازار ایں۔ ایشی ءَ چہ کمو دیم ءَ رو جیونی تیاب ظاہر بے۔ جیونی تیاب بھی کئیت ایں دیما، ما شمارا جیونی تیاب ءَ بھی یک نظرے پیش داریں۔ انچو کہ یعنی شما زانے ٹیم 1 بجیں، 1 بجا اور سن سیٹ ٹیم نہیں، ما شمارا سن سیٹ ءَ پیش بداریں۔ اگر مارا موقع ملی، انشاءاللہ شمارا سن سیٹ ءَ بھی جیونی ما وشیں طریقے ہم گوں پیش داریں، شما چارتی۔ او انی ما فی الحال شمارا تیابا چے پیش داریں و ما پدا تیابا چے واتر بیں، پدا ما جیونی بازار نیمر ایں۔ و جیونی بازار یک خوبی ما شمارا گوشتگ ہما بابت کہ ہما پارکنگ بارے ءَ، اور پارکنگ استیں دنیا ءِ دگہ ہچ ملک ءَ اے پارکنگ نیست ایں۔ او آ پارکنگ صرف ہمدا جیونی ءَ اے موجود ایں، اور اے جیونی ءِ بندر ایں، یعنی بندرگاہ ایں، او تیاب ایں۔ یک دوری دا یدار بیتگ انت و یداراں چہ پد انی نوکیں زمانگ کہ اتکا، ظاہریں ہر چیز چینج بیانیں و سسٹم بھی چینج بیگیں، انسان بھی چینج بیگیں، خیالات بھی چینج بیگیں، سجی چیز چینج بیگاں۔ ادا نی چینجنگ اتکا کہ یدارانی جاگہ مرچاں کاہکاں بستگاں۔ و پیسرا استیں دار یدار بیتگاں تو ادا نی تو شما گندگے کہ ہما کاہک بستگاں، یعنی کاہک مواد گو بنی، موادی چیزے۔ و یدار داراں گو بنی، بلے انگا بھی دانگے دانگے یک یک کے ترا یدار ادا ظاہری ءَ گندگ کایاں۔ اے مینار کہ دیما شما گندگ تی، اے جیونی ءَ مولوی محمد عارف ءِ مسجد ایں، مسیت ایں۔ او جیونی ءِ مستریں مسیتانی توکا اے مسیت ہم شماریں گوں۔ تقریباً بیت کت کن دومی نمبر، سال گوشیں کہ دومی نمبر ایں۔ اچھا، اولی دارالعلوم گوشگے نے مولوی عبدالستار ہے نا؟ جی ہاں۔ مولوی عبدالستار مسیت ایں، او دومی ہستیں مولوی عارف صاحب مسیت ایں کہ جیونی کوسر ایں، کوسر بازار ایں۔ او ادا ما شمارا یک نظارے وشیں پیش داراں کاہکانی کہ اے مئے جیونی مردمانی روزگار ایں، کاروبار ایں۔ او دیما دو ٹولر ہم گتا، مئے پورسا، یعنی کہ دیما ٹولر بھی ظاہر ایں اور چیزوں کے یدار بھی ظاہر ایں ہمدا۔ اے جیونی ءِ وشیں ندارگے، وشیں جاہے۔ ادا چہ تو جیونی ءِ تیاب ءِ پوریں مئے کچ کہ ہستیں، آئی ندارگ ءَ تو زرت کنے۔ باز وشیں جاگہے وزٹ واسطہ۔ اے سن سیٹ ہوٹل ایں۔ اے دیما ظاہر ایں، اے یک ٹائم سن سیٹ ہوٹل بیت اصل ءَ۔ مرچیں سن سیٹ ہوٹل نہ، سن سیٹ ہوٹل ءَ چہ ختم کتگے۔ چیا کہ آ ٹائم ءَ یک برے سن سیٹ ہوٹل واسطہ بنائینتگ ات، او مرچاں ختم ایں، مرچاں دگہ دکان مکان اشی جاگہ سرا بنائینتگے، سن سیٹ ہوٹل ختم کتگے۔ نی ما واتر بئیگیں، پدا جیونی بازار ءَ چہ درآیگیں، کوسریگا جیونی پدا جال بازار ءَ روگیں۔ گلیں چاروکاں، جیونی ءَ ادا مشہوریں فنکار ہم ہستیں، مشہوریں شاعر و ادیب ہستیں، جو کہ ستار میاں ایں، یاسین مجروح صاحب ایں، جی آر ملا بیتا، جی آر ملا پبلک لائبریری ہم ہستیں کہ باز جوانیں، ساجد و فیصل جان، ایشانی مطلب جہد و کوشش و محنت ءَ چہ اے بنتا ہمدانے جیونی ءِ توکا موجود ایں۔ ما شمارا انشاءاللہ بریں اودا لائبریری ہم پیش داریں کہ جی آر ملا ءِ لائبریری ءِ نام ءَ زانگ بی۔ دیمترا جیونی ءِ ہائی اسکول ایں کہ ما وت ہمدا میٹرک پاس کتا، ہمدا مطلب ما ونتا، وتی مطلب ابتدائی تعلیم بزاں کہ تو گوشت کنے میٹرک ما ہمدا چہ پاس کتا و دیما پدا شتیں کراچی ءَ وانگا۔ او اسکول دیما آئیگیں کہ ہائی اسکول ایں جیونی ءِ۔ بلے چاروکاں، اے ناودا رسول بخش چوک ایں۔ جیونی ءَ سئے چوک است، یکے بھگوان چوک، یکے ناودا رسول بخش چوک، یکے شہیدانی چوک۔ اے ناودا رسول بخش چوک ایں۔ شما گندگے پزل شتا توکا ٹرانسپورٹ ءَ، اودا مئے یک چیزے سامان ایر ایں، ہما سامان ءِ دست گرگا شتا۔ شرپ مندیں گوشداروکاں، انچوش کہ ما شمارا گوشگ ءَ اتاں، ما شمارا ملا جی آر پبلک لائبریری ءَ پیش داراں۔ ما اتکیں ملا جی آر پبلک لائبریری ءَ، انچوش شما گندگ ءَ ماشاءاللہ باز ڈولدار و زیبدار بنتا۔ گل چاروکاں، جیونی ءِ جان دکان ءَ سون اصل خوبصورت بنتگ، باز ڈولدار و زیبا۔ اے ناکو ابراہیم ہوٹل ایں۔ وتی لوگ ءِ واسطہ دریگ دروازگ نوکیں زیرگ ایں، پزل مئے ہمراہ ایں۔ پزل پسند کن کجام دریگ دروازگ شرتر ایں؟ پزل ترا کجام دوست بیگ ایں؟ ما چارگ ایں بھی پٹ و پول ایں۔ گپ ایشی کہ ما ہر جاہ پٹ و پول ایں نا۔ ہاں۔ مستریں گپ پٹ و پول ایں۔ پٹ و پول نہ کنے ہر چیز رد ورے۔ رد ورے بے شک۔ گیشتر ہمیش کہ تئی کوشش ہمے بی کہ ہر چیزے ترا وای پیسرا پٹ و پول بکن بچار کہ اے دار ایں۔ دار مردماں سک رد بدی۔ او دار رد ءِ وجہ ایش کہ انچیں دار کئیت ایں، بلکہ دیوی دار بی، انچیں دارے کئیت ایں، شریں دارے بی۔ نی ایش دار ءِ پدا پہچان کنگ واسطہ مارا وڈے لوٹی۔ میونسپل کمیٹی ءِ دفتر ایں واجہ، میونسپل کمیٹی ءِ دفتر ایں۔ او ادا یک میوزیکل کلب ہم است ایں، میوزیکل کلب، جیونی فرینڈشپ میوزیکل کلب۔ جیونی ءِ کوہنیں بازار ایں، تو پرانا بازار ایں۔ جیونی ءِ بے نظیر روڈ۔ بے نظیر روڈ ایک پرانا بازار ایں نا، ایک کوہنیں بازار ایں، دکان ایں۔ دیما پدا تیاب کئیت ایں۔